السلام علیکم میرے دوستو، بھراؤ، سنگتیو، کیا حال ہیں؟ ٹھیک ہے سارے؟ طبیعت صحت ساراں دی ٹھیک ہے؟ اچھا سنگت، آندے پئے سنگتی اڳوں چاوݨ تے ویندے پئے اساں روٹی کھاوݨ عمران ہوٹل تے اڄ۔ تے او عمران دا پتر ڄما ہے، او مبارکی دے وچ روٹی رکھی ہے۔ تے سنگت ویندے پئے اساں روٹی کھاوݨ، تہاکوں اڄ چیک کرݨ عمران ہوٹل دی روٹی کیویں ہے، ٹھیک ہے۔ تے میں ویندا پیاں گلی پیدل، لوگ موٹر سائیکل تے آندے پئن، تے ملدے ہیں سنگت ولا۔ سنگت اساں گلی چ آئے ودے ہیں، دعا ہے جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے، اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ سنگت فجر لڳدا کہ نہیں بارش تھئی ہے جو تھوڑی بہت گرمی ہے، تے ہݨ وت چنڳی دھوپ نکتی آندی ہے۔ تے اساں آ وڑے ہائی سکول دی اورلی گلی دے وچ، تے ودے ہیں اساں پیدل ہیں، نویں سویں، ساݙے حق کی دعا کرے، ساݙی سپورٹ کرو ساکوں۔ تے جنہاں سبسکرائب نہیں کیتا، انہاں سبسکرائب کرو میرا چینل۔ تے بقایا سنگت، تہاکوں اڳاں جول کے ݙکھیندے ہیں جو اڄ روٹی کڑاہی کیا جئیں ݙیندن ساکوں۔ اے آ ڳئے دوستو، پوڑیاں تے کول اے چاڑھے تھلی تے۔ اے آ ڳئے شیخ ہاؤس چوک تے۔ تے میرے دوست بھراؤ، اساں اتھاں ٻیٹھے ہوں، ہک کرسی تے ٻہہ ڳئے ہیں، عمیر حسن دے انتظار تے امیر حمزہ دے۔ تے او آندے پئن موٹر سائیکل چا کے، تاں وت اساں ویسوں ہݨ عمران ہوٹل تے، اڳوں مانی کوں نال لیسوں موٹر سائیکل تے، وت اساں ݙو ݙو ٻہسوں۔ تے ݙیہدے پئے آواز آندی پئی سݙیندے کھڑن۔ تے ویندے پئے تہاکوں کڑاہی چیک کریسوں، اڄ کڑاہی انہاں دی کیویں بݨدی ہے۔ سنگت، اے ݙیہدے پئے اساں آ ڳئے ٹینکی کول، اے موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں تے ویندے پئے ہݨ وت اساں عمران بشیر دے گھر۔ تے اتھوں وت اوکوں نال لا کے اساں نکل ویسوں۔ میں اڳے ݙسیا پئے اساں ولا عمران تے ویندے پئے ہوٹل تے۔ تے اے ݙیکھو ماشاءاللہ، اے جیڑھی گݙی آندی پئی ایمازون والا آندی ہے، ایمازون چوں کمائی ہوئی ہے، کھادی پیتی آندے نال چا۔ کہ میں موبائل میں سدھا نپی وداں، سارے لوگ پریشان تھی کرے تے پتہ نہیں اے کیا کریندا ودا ہے۔ تے سنگت تساں سارے، تساں جتنے وی ݙیکھݨ والے ویڈیو ہیوے یا نہیں وے، میرا چینل سبسکرائب کرو تے ساتھ ݙیوو۔ سنگت، اے ساݙی قبرستان ہے، ایندی چار دیواری ݙتیاں نے تے وت ڈھہ ڳئے، کیوں جو ساݙے کول اتھاں کوئی گراؤنڈ وغیرہ ہے کونا۔ اے پچ بݨی پئی قبرستان دے وچ۔ تے وت تہاکوں پتہ ہے نوجوان نسل ہے، کرکٹ دی بڑی شوقین ہے۔ اتھاں ٻال شال سکول والے اڳاں پچھاں کھیݙدن۔ اے ساݙے قبرستان دی حالت ہے۔ تے ہر پاسوں گند شند اڳاں پچھاں۔ تے اللہ ہر کہیں کوں ہدایت ݙیوے، اساں دعا ہی کر سڳدے ہیں، ٻیا تاں ہݨ اساں آکھ کہیں کوں کجھ نہ سڳدے جو جھکے سر تے ݙاڈھے ہن، اساں ماڑے جیہے بندے ہیں۔ تے اساں آ ڳئے امام دی کوٹلی۔ اے راہ ویندا پیا، ہݨ تہاکوں اساں گلی چیک کریندے ہیں، اڳوں آ ویسی اے سارے سنگتیاں دا رقبہ پیا اپݨا، تے اللہ نصیب کرنے۔ تے بقایا سنگت، میݙے حق اچ دعا کریسو سارے، میں تہاݙے حق اچ دعا کریساں۔ تے اے گلی مڑدے پئے اساں، اے گلی آ ڳئی۔ اے سامݨے عمران بشیر دا گھر کھڑا ہے۔ تے ایں توں بعد ہݨ اساں تہاکوں ݙکھیسوں ڈائریکٹ کڑاہی۔ اساں ویندے پئے ہیں مشہور تھیا کھڑا ہے چھپری ہوٹل۔ تے اڳاں تہاکوں جول کے ہݨ چھپری ہوٹل ݙکھیندے ہیں۔ اپݨی سواری لہا کے اوندے نال ٻلہیسوں تے اساں آپ چھپری ہوٹل تے ونڄ کے ویندے پئے ہیں۔ اے ساݙا ہک موٹر سائیکل ودن، جوان ساݙے اڳوں ڳئے ودن۔ تے اے پنجاب بینک ہے۔ تے اے اساں ہݨ روڈ تے چڑھ ڳئے ہیں، ماشاءاللہ ساݙے پاسے روڈ ہی چنڳا بݨا پیا ہے۔ تے میں ایں نالے تے ہک ویڈیو بݨائی ہے، او ہی اپلوڈ کرݨی ہے، او ݙیہاڑ ݙو تے کریساں۔ تے باقاعدہ اوندا تہاکوں توڑ ونڄ کے ݙکھیسوں بھئی کیسا کم تھیا پیا نالے دا۔ ماشاءاللہ مستری مزدوراں چنڳا محنت نال کم کیتے تے چنڳے جلدی بݨائے نے۔ تے اے روڈ اتنا اتنا، تے اے روڈ ماشاءاللہ زبردست بݨا پیا ہے، بہترین ہے۔ اچھا، میرے دوست بھرو، اے ݙیہدے پئے ہو سامݨے والے، او ٹینٹ لڳے دے پچھوں اے عمران ہوٹل ہے۔ اساں ہوٹل تے پہنچ ڳئے ہیں تے ساکوں لڳدا ہے بس اساں چھپری دی آس تے ہیں تے ساکوں چھپری ٻاہوݨ نہیں ݙیندے، جو چھپری بند ہے۔ سنگت، دوستو، بھراوو، اے اساں ٻیٹھے ہیں چھپری ہوٹل دے اتے۔ اے ݙیکھو بڑا بہترین بݨائے نے، سردی اتھاں نہیں لڳدی، سردی توں بندہ بچا ٻیٹھا رہندا ہے۔ اساں پہنچ ڳئے تے ݙو سنگتی ساݙے ہتھ دھوندے پئن، اساں ݙو آئے ٻیٹھے، ہک میں تے ہک میݙا کیمرہ مین۔ تے اساں انشاءاللہ اساں اتھاں اڄ چکن کڑھائی کھاوݨ آئے ہیں۔ تے ریٹ ہی مناسب ہے، 1800 روپے آکھنے، کیونکہ گوشت تہاکوں پتہ 700 روپے دا ڳیا کھڑا ہے۔ اڄ روزہ ہائی کونا۔ تے ساݙے حق وچ دعا کرو، ساکوں اللہ توفیق ݙیوے روزہ رکھݨ دی۔ تے اساں ہݨ اتھاں وی آئی پی کڑھائی کھاسوں، تہاکوں کڑھائی وی چیک کرنے کی۔ تے تلے ٻہہ کے کھاوݨ دا سکون ہی بڑا ہے، بڑا ہی مزہ ہے۔ کیوں جو کافی ساری کھلی وسیع جاہ تھی ویندی ہے، بندہ میز دی ضرورت کونی پوندی، کشے دی نہیں پوندی۔ او جتھاں جیڑھی شے رکھی ٻیٹھا، او بڑا بہترین نظام بݨ ویندا ہے۔ اے چھت چیک کرا انہاں کوں کیویں ہے، ساری کاݨ بدلاں دی ہے۔ بارش ہالی کہیں آسوں، میں تاں بارش ہی بڑی بہترین اتھاں ہوسی، تے او ہی تلے نہ آسی۔ تے بہت سوہݨا نظام ہے، ماشاءاللہ، اللہ انہاں دے نصیب کرے۔ تے بہت سوہݨا، تو سارے میݙا گھنٹی والے بٹن تے ہتھ مار کے گھنٹی تے دباؤ تے سبسکرائب کرو تے شیئر کرو۔ دوستو، بھراوو، سنگتیو، اے ݙیکھو، اے کڑھائی آ ڳئی۔ 1.5 کلو کڑھائی منگائی سے، اے روٹیاں پئین، اے روٹی ہے، اے ساݙیاں سلاد آ ڳئے۔ سنگت جیں جیں کھاوݨی آ ونڄو، ساݙے تاں منہ چ پاݨی آیا ٻیٹھے تے آسرا نہیں ݙیندا، اساں کھاوݨ لڳے ہیں۔ اے ݙیکھو میݙے سنگتی شروع تھی ڳئے، ہتھ ݙیندے پئے ہوسن۔